عوام کوں میں پچھاں، انہاں کوں کتنا ݙیہاڑے ݙیوݨے چاہیدے؟ ݙینہہ جمعہ ہے، اللہ دا بابرکت ݙینہہ ہے۔ انہاں کوں جمعہ پڑھݨ ݙیو، جیڑھی مسیت اچ ویسن، جیڑھی مسیت اچ ویسن، انشاءاللہ منہ دی کھاسن۔ کوئی انہاں کوں سلام نہ کریسی، کوئی انہاں کوں ہتھ نہ ملیسی۔ نماز پڑھݨ ݙیو جمعے والی ݙیہاڑ۔ ٻئے ݙیہاڑ 8 وڄے او انہاں کوں آکھے کہ بالکل تساں اے علاقہ چھوڑ ݙیو۔ اگر او جندرے نہ مریسن، اساں آپ خود مریسوں۔ اگر او خود مریسوں۔ واپسی نہیں ویندے۔ ٻالے تیݙے نال ہیں۔ اور انہاں کوں، چلو، اے ڳالھ سݨ گھنو۔ اس مجمع دی، ٻالے کھوسی۔ اللہ دے بندے۔ شاہ صاحب دی ڳالھ تے میں۔ اس مجمع دے وچ ہکو ݙیہاڑ ہے، ݙینہہ والی ݙیہاڑ اس کوں ݙتا ویندے۔ اور اگر 8 وڄے چھݨ چھݨ والے ݙیہاڑ، 10ویں دے ݙیہاڑ ہوسی، محرم دی 10ویں تاریخ ہے، میدان کربلا وت گرم تھیوݨے۔ انہاں کوں آکھ لو، سارے شہر دی معرفت، او اگر اپݨی جان نہیں بچیندے، کوئی ذمہ وار کونی اساں۔ 8 وڄے چھݨ چھݨ والی ݙیہاڑ، 8 وڄے کولوں بعد او بند گرئی خالی کریسن۔ اگر کوئی آدمی انہاں دا ہویا گھر اچ، تے اگر کوئی نقصان تھی ڳیو نے، اے سارے بند گرئی والے عوام the through میں تہاکوں پیغام ݙیندا پیاں، اساں کوئی ذمہ وار نہیں۔ 9 وڄے، 8 وڄے ڈھکا شہر۔ دعا، دعا منگو، دعا، دعا۔ ٻہہ کے منگو، ٻہہ کے۔ دعا کرو، اللہ دی بارش منگو۔ بارش دی دعا کرو، سب تھیو۔ ٻہہ ونڄو اللہ دے بندے، ٻہہ ونڄو۔ ہر ہک اپݨے دل دے وچ ایہو رکھے کہ بھئی میری وجہ نال اللہ پاک دی رحمت رس ڳئی ہے۔ سارے اللہ پاک دے اڳوں گڑگڑا کے دعا کرو۔ سارے اس شہر دے وچ اللہ پاک امن رکھے، اس قسم دے نقصانات کولوں بچاوے، نوجواناں کوں اللہ ہدایت ݙیوے اور اللہ پاک اپݨی رحمت دی بارش وی وساوے۔ اللهم انزل من السماء ماء طهورا طهورا باركا۔ اللهم اسقنا، اللهم انزل من السماء ماء طهورا طهورا باركا فيه۔ آمين. اللهم اسقنا، اللهم اسقنا، وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته۔ یا رحمان رحیم۔ جیڑھے سارے اے بھائی جس غرض دے واسطے آئے ہن، جیڑھی تے انہاں کوں طلب گھن کے آئے، ایویں سارے شہر کوں اللہ پاک اتفاق اور اتحاد نصیب فرمائے۔ ایں ڳالھ توں پھرݨا وی نہیں ہے، توں اے ڳالھ اللہ تبارک و تعالیٰ، اے ہک جنازہ گاہ ہے۔ ہاں۔ اس جنازہ گاہ اچ ہر ہک آوݨے آخر تے، اتھائیں آوݨا نے۔ اے جیڑھی ڳالھ کیتی ویندے ہیں، سارے شہراں دی طرف متفق ہے کہ کونی؟ بالکل۔ کوئی ہک آدمی دی ڳالھ کونی۔ میں سارے شہر والاں دی ترجمانی کیتی ہے۔ ایویں تعاون کرو ہر بندے دے نال۔ اللہ تعالیٰ تہاکوں خوش نہال رکھے۔ اللہ تعالیٰ تہاکوں اس کولوں زیادہ توفیق ݙے، اتفاق اتحاد دی۔ اللہ تبارک و تعالیٰ خیر خوشی دی، یا اللہ برکت دے۔ باری نہ رولا تھی وینا۔ تساں اپݨی رائے دے نال جنہاں جنہاں جیڑھا مشورہ ݙتا ہے، او بالکل صحیح ہے، اساں اس دی قدر کریندے ہیں۔ لیکن جیڑھا عوام ہے، او کمیٹی وغیرہ دی طرف نہیں ویندے، انہاں دا خیال کونی۔ میں تہاݙی ترجمانی کریندا پیاں، میں تہاݙی وکالت کریندا پیاں، شہر والاں دی، سارے لوکاں دی میں ڳالھیں سݨ کے میرے دل چ آئی کھڑی ہن۔ ہک ملنگ دی ڳالھ ہے، ملنگ کتنا شہر ہے، کس پوزیشن دے، اس وچ ہک ناجائز کام کر کے آدمی آندا ہے نا، او ان پڑھ ہن، بالکل جاہل ہن۔ شریعت دے خلاف اگر ہک آدمی آندے، او سارے تومن اکٹھے تھی کے آہدن، اس کوں ݙو ݙیہاڑاں دی مہلت ݙیندن، بھئی اپݨا توں اتھوں نکل ونڄ، ساݙی ڳالھ نہیں منیندا تاں توں نکل ونڄ اتھوں۔ جی۔ ہݨ ساݙا شہر تاں الحمدللہ اتنا دیندار ہے، جیڑھا ناجائز کم کریندے، جیڑھا ناجائز ظلم کریندے، اس دے واسطے ایہو ہی حکم ہے کہ اس کوں شہر بدر کیتا ونڄے۔ بالکل ایویں ڳالھ ہے، شاہ صاحب ٹھیک آکھے۔ حاجی صادق ٹھیک آکھے۔ بالکل۔ حاجی صادق۔ ݙوجھی ڳالھ ہے کہ او اگر اتنا جنا ظلم کرݨ دے بعد ولا وی اتنا جنا او تکبر وچ کھڑے، تاں اس دا تکبر توڑݨا چاہیدا ہے۔ سارے شہر والے بالکل اس تے اڄ کولوں بعد نہ سلام سٹو، نہ اس کوں کوئی سودا گھنو، نہ اس کوں پاݨی بھرا ݙیو، اور اس دے نال بالکل سلام دعا ختم کر ݙیو۔ تریہاں بھراواں نال۔ تریہاں بھراواں نال۔ تریہاں نال کوئی لہ نہیں رکھݨی، ہک بھرا دی ہوئے، بالکل نہ ہووے۔ بالکل ٹھیک ہے کہہ رہے ہیں، تریہاں نال نہیں۔ اس دے اتے دعا خیر کریسو۔ جیڑھا شہر اور شاہ صاحب، اس دے واسطے تساں سارے شہر والے اس اتے آمادہ ہیوے؟ ہتھ کھڑا کرو۔ اے سارے ہتھ کھڑے کر کے آندے وے۔ اودوں تے حضرت دا سلام نہیں سٹݨا۔ اودے نال کہیں قسم دا تعلق نہیں رکھݨا۔ اس کوں نہ سودا گھنݨے تے نہ ݙیوݨے۔ کمیٹی والی ڳالھ چھوڑو نا توں۔ کمیٹی چھوڑو۔ کمیٹی والی ڳالھ کوں چھوڑو، کمیٹی سارے ریزرو کیتی ٻیٹھے۔ ڳالھ سݨو، چھوڑو۔ بھائی، تساں آرام دی 2 منٹ لاؤ نا۔ ایک 5 منٹ لاؤ، اچھا، 5 منٹ۔ سارے نے ڳالھیں سݨ۔ ہاں، آؤ، آؤ، آؤ۔ سارے نے ڳالھیں سݨ۔ ہاں۔ بھلے مان صاحب۔ ہاں۔ قتل کہیں وی جائز نہیں کیتا، کوئی بند کوئی سا کہیں جائز کیتے۔ ڳالھ سݨ، کہیں نہیں کیتا۔ اے میرا یار، اے چیئرمین ہے۔ ہاں۔ اولی پہلے ایندے کول آندے رہن، وݙے جنے ایندے سر تے بݨے۔ ہاں۔ اڄ جیویں آ کے کھڑا۔ اے بھلے مانس چار ودے ہیں، 10 ودے ہیں۔ کل جو 2 لکھ روپیہ ݙے کے پولیس کول چھڑائے بھلے مانس۔ اے بھلے مانس نہیں میں ڳیا۔ اے جناب کل چھڑا گھنے 2 لکھ روپیہ ݙے کے رکھ ݙتے۔ ہاں، ٹھیک ہے۔ اے شہر دے بھلے مانس۔ بالکل۔ ہیں؟ اساں وݙا جنے بݨے نے، اساں جتنے کھڑے۔ اے بھلے مانس اساں وݙا جنے۔ ٹھیک۔ ڳالھ نہ کرو، ڳالھ اے کرے نے، میرے رشتے خبر، ڳالھ سݨو، 2 منٹ، کمیٹی کوں چھوڑو۔ ہاں۔ ڳالھ سݨو، صبر کرو۔ ہاں۔ میرے رشتے دار ہن۔ ٹھیک۔ تھوڑے یا ٻہوں۔ ہاں۔ میرا کوئی واسطہ تعلق کونی۔ ایک ٻال کھڑے، میں ادھر ڳیا، لاج مسئلوں دی میں کوئی جھا نہیں چھوڑی۔ میں اڳوں لڳدا، کمیٹی اتنی ڳالھیاں کوں چھوڑ ݙے۔ ٹھیک ہے۔ ہݨ جیویں شہر بدر لڳا کہ انہاں کوں 3 ݙینہہ the time ݙینے۔ ہاں۔ ونڄی اگر ہو ڳئے، صبر کر۔ صبر کرو۔ ونڄی اگر گھر ہو ڳئے، میں پہلے نہیں۔ کمیٹی نہیں ہونی۔ روڈ۔ اے بس۔